ሕራይ ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ቀዳማዊ ሐምሻይ ፓትርያርክ ዘኦርቶዶክስ ተዋሕዶ ክርስቲያን ኤርትራ ሊቃነ ጳጳሳት ነዚህ በዓል እዚ ንምኽባር ናብ ዝተመደበሎም ቦታን ይኣቱ ስለ ዘለው ንኽብሮም ኩልና ሓፍ ንበል ንኽብሮም ኩልና ሓፍ ንበል ንኽብሪ ቅዱስነቶምን ንኽብሪ ዕዮምን ኩልና ሓፍ ንበል كما يكون
كما يكون هراي كمرها قبرنا مسرت بلصو وقدوس أبونا كيرلس قداماوي همشاي باتريارك ورسلك أنا باسات زي أرثوذكس تواحد كريستيان إرترا بلصو أبونا لوقاس وانا صحافي قدوس سينودوس ليك باباس أبال قدوس سينودوسن وانان ليك باباس دو عدأيه بلصو أبونا باسليوس ليك باباس وانا أما حضاري أرثوذكس تواحد كريستيان إرترا منبر باتريارك بلصو أبونا بيتروس ليك باباس زو ماكل أبال قدوس سينودوس بلصو أبونا غرغوريوس ጳጳስ ሀገረ ስብከት ሰሜናውን ደቡባውን ቀይሕ ባሕሪ ክቡራን መራሕቲ ሃይማኖትን ከምኡውን ክቡራን መራሕቲ መንግስትን ሰራሕተኛታት ቤት ጽሕፈት መንበረ ፓትርያርክን ኣባላት ቅዱስ ሲኖዶስን ብሓፈሻ ኩሉ ህዝቢ እግዚአብሔር ነዚ በዓል እዚ ንምኽባር ኣብዚ ዕለት ተሳቲፍና ዘለና ብመሰረት ዝተዋሃበና መርሃ ግብር ብብፁዕነቶም ንስርዓተ ቅዳሴ ዝምልከት ነጸሎት ሓፍ ንበል ኩልና ውዳሴ ማርያም ክዕደል ስለ ዝኾነ ኣብ ታሕቲ ዘለና ኩልና ውዳሴ ማርያም ክንዕድል ኣብ ላዕሊ ዘለና ኸኣኒ ኩልና ብዘለና ውዳሴ ማርያም ክንዕድል ኩልና ንጸሎት ድልዋትን ንቑሓትን ንኹን راي ውዳሴ ማርያም ዝዕድሉልና ኣብ ላዕሊ ንጥፍ ኢልኩም ሰላም ለኪ ወያጨም አዊቺ ማይበረን እዮም ድንግል ባሬጂ ጸሎተ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ አብዮ ነፍሴ ለእግዚአብሔር ወተታሰይ መንፈሴ በአምላኬ ወመድኃኔ ስመርኤ ሕማማ ለአመቱ ናሁ ሚእዜሰ ያስተበጽዑኒ ኩሉ ትውልድ እስመ ገብረ ሊተ ኃይለ አብያት ወቅዱስ ስሙ ወሳሂሉኒ ለትውልደ ውድድ ለለ ፈርህዎ ወገብረ ኃይለ ለመዝራእቱ ወዘሮኦም ለለ አቢል ናልቦም ወነሰቶም ለሃያል መናብርትዮም አይበዮም ለትሑታን ወአዝገቦም እንበረከቱ ለርሁባን ወፈነዎም ራቆም ለውእላን ወተወክፎ ለሰቃይ ኩልኤሁ وتذكر ساحلو زي بيلوم لأبوين لأبراهام ولزرعوز كعالم سبات لأب ولوز كعالم آدم داسي مريم داسي مريم أبلع لخا حدا حراي ጸሎት ውዳሴ ማርያም ነዚ በዓል እዚ ዝምልከት ይበጽሕ ስለ ዘሎ ኩልና ህዝበ እግዚአብሔር ነዚ ጸሎት እዚ ብጥብዓት ተቐቢልና በዓልና ንምስርጋው ነፍሲ ወከፍና ከዓ ናይ ሕሊና ጸሎት ክነብጽሕ መልእኽቲ መሓለፍ ነፍሲ ወከፍ ሰብ ነዚ በዓል እዚ ተሳታፊ ስለ ዝኾነ ናይ ሕሊና ጸሎት ክነብጽሕ ኩልና ጸሎታ ለማርያም ወስዕለታ ያድህነን ማ ተወልዳ ጸሎታ ለማርያም ወስዕለታ ለሕዝበ ክርስቲያን ይገቦ ማ ተወልዳ ማለት ጸሎታ ወስዕለታ ለእግዝእትነ ማርያም ሰላምን ምሕረትን ይወርደልና
تعالنا تبارك تقدس يقرنا هاجرنا عن منقسنا عن بيت كريستياننا سراويتنا مرعتنا أدارتنا قلت منقس السماء أغفلنا بركة مسكن يغفل لنا برقع ودعمة تقبل لنا أبونا ذو السماوات أبونا ذو السماوات تقدس اسمك تمصى منقستك ويكون فضلك بكم السماء كما هو بمثل ليلتنا علينا وإلينا فسعنا وشكعنا كمننا بإيديك بزعبر سدنا يتابعنا زيوس تمسك الله علينا وعلى كل كوي مزياك يتمكس هاي بسمات العالم سلام قدوس جبريل ملاك وقزتي مريم سلام عليك دنجل بيدناش ودنجل اسقاش نجزابيه صباو سلام عليك بروك تعاتي معنس وبروك بريكتشي تفسي ولتزكى زيابيه رفيج سآلي وسلي مرد امتحانا أوكر والهدرج الرأي سيبتنا لماسيان صلاة قداسي እግዚአብሔር ማሪ አቡሁ ለእግዚእነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ መሰወረነ ወረዳነ አቅመነ ወአቅረበነ ወተወከፈነ ወተማጭነነ ወአብጽሐነ እስከ ዛቲ ሰዓት ጸሎንከ ከመ ይገበነ በዛቲ ዕለት ቅድስት ኩሎ መዋዕለ ወትሮ በኩሉ ሰላም Zion.
በእንተ
ወሮጌ ዘነሳ መቅደስ ዘይሰርያ ኃጢአተ ወይደመስ የጋይ ዝውእቱ ለእግዚአብሔር ቃል ዘተሰብአ ዘዐረገ ለአወረሳ ዕጣነ ወመስዋዕተ ስሙር ንሰግድ ለከ ክርስቶስ ስላወከ ሰማያዊ ወመንፈስከ ቅዱስ ማያዊ ዘመጻእከ አዳንገነ ራይ እጅኸአ ለባስያን ሰብተራ ጽንሃን መስቀልን ዝሓዙ መራሕቲ ሃይማኖት አቦታት ካህናትን ዲያቆናትን ንሽግ ወደመራ በዓለ መስቀል በአርባዕተ ማዕዘን ስርዓተ ማዕጠንት የብፅሑ ኣለዉ ወይ ዓጥኑ ኣለዉ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ደልዎ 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 ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ፍሬ ኩሎ ጊዜ ይዜን ወዘልፈን ወለዓለመ ዓለም ቅዱስ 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 እግዚአብሔር ሰዓት አጸውሮ ሰዓት አውረድ ዛተ ሰዓቲከ ሕራይ ብመሰረት ዝተዋሃበ ውጥንን መምርሕን ቅዱማት አጋይሽ ላዕለዎት ሰበስልጣን መንግስትን መራሕቲ ሃይማኖትን ዲፕሎማትን ናይ ክብሪ ቅዱማትን አጋይሽ በቦትኦም ይሕዙ ኣለዉ ብኣነባበርቲ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወክብር ለስሉስ ቅዱስ ይደሉ ደልዎ ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ሮይ ጊዜ ይዜኒ ወዘልፈን ወለዓለመ ዓለም አሜን ሕራይ ንስርዓተ ዳሜራ ማጠን ዝምልከት ፈጺሞም አቦታት ካህናትን ዲያቆናትን ናብ ናይ ክብሪ ቦትኦም ይምለሱ ኣለዉ ከምኡ እውን ዕዱማት አጋይሽ
لعلوس بسلطان منجستن مرات هيمانوتن دبلوماتن ناي كبري عدومات أجايشن بمسرست وهاوم جزين ساعتين أبوبوت أم يحزلو كلنا أزبك زي أبيهر أوشتي هاجر يكون أوصائي بمساقتي تلفزيون إنك هاتل دلنا ذكور بعلنا بدمكاتن حواسن نمعباين نمخبارن أبزي يكونكم زلقمن كم أوين بمكتتال أوز هاجر يكون أوشت هاجر تكاتل وزلقم كبري نبعلنا نمجلاس يمو سلازي إجزابير أملا استبارقن صورة على جبرنا مداماتنا سلت تنسو كتلوبا تنسو
መስለም ወድንግልና ለዮሐንስ ወመልእክት ለአቡነ ጳውሎስ እስመ ውእቱ ብርሃነ
ከላይ ያርግ ቅዱስነቶም ቅዱስ ፓትርያርክ ጸሎተ ኪዳን ጾናም
ترف لزلفو بعلبا بينا استمع السلام سلام من قصتك وطبق دياكم انت فكروا لك اكزينا يسوع زواتو لك سبحات وإز العالم عالم جنانا قالوا بسلس قالوا بحقود يوليسنا عنا لعلنا تبارك يتقدس يقبل لنا بركة ودعمات يقبل لنا بركة مسكن يغفر لنا هاجرنان من قسنان بيت كريستيانان سراوتنان أدوارتنان من رديتي علولنا سمام سوعنا يوم كم هو سمام زي سوعنا يوم كلهم قرست سويان سواني ارترا وقالنا من قرست ما تعرف لنا أبونا زوى سمايات السمايات يتكلم ويكون لك كما حواريات نزل سخاتكم اتري وذلهم كريو بزحات نبيات صادقان دليو جناخه
ኣይረኣዩ ነዚ ንስኻትኩም ትሰምዑ ዘለኹም ክሰምዑ ደለዩ ግናኸ ኣይሰምዑን ናታትኩም ግና ዝርያ ዓይንትኹም ዝሰምዓ እዛንኩም ብፅዓት እየን ዝበልካዮም ንዓና እውን ከምኣቶም ቃል ቅዱስ ወንጀልካ ክንሰምዕን ክንሰርሕን ብጸሎት ቅዱሳን ብቑዓት ኣሜን ويدهانوا في قراني كذبل المزمور 59 كمبوين تسا كبير زلو سبكة برياقنات وابنايو
ኢየሱስ ክርስቶስ ዘሰብከ ዮሐንስ ቃለ ወልደ እግዚአብሔር ቀራይ ወንጌል ዮሐንስ 19 ምዕራፍ ካብ ቅዲ 5 ክሳብ 17 ዘሎ ብቅዱስነቶም ንኽንበብ ናብ ብፁዓን ሊቃነ ጳጳሳትን ኣቦታ ጳጳሳትን ይመጽእ ኣሎ። ነጆ ናብ ክብሪ ናይ ንባብ ቦታ ለባስያን ነጆ تخيلكم بمأخل نهلكم بمريحكم نجمتهم كبراتن زبك زيابير بصو
ወቅዱስ አቡነ ቄርሎስ ቀዳማዊ ሐምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ኤርትራ ብፁዓን ሊቃነ ጳጳሳትን ክቡራን ሊቃውንትን መራሕቲ ሃይማኖትን ክቡራትን መራሕቲ ሰበስልጣን መንግስትን አጋይሽን ዲፕሎማትን ዕዱማትን ክብሪ ናይ መስቀል ንምኽባር ዝተሳተፍኩም ዕዱማት ህዝቢ እግዚአብሔር ምእመናትን ዓበይትን ንኣሽቱን ኣብዚ ክቡር ቦታ በዚ ክቡር ዕለት ተኣኪብና ንእግዚአብሔር ኣምላኽና ምስጋናና ክንህብ ዕለታውን መዓልታውን ጸሎት ክነብጽሕ ኣብዚ ተኣኪብና ዘለና ከምኡውን ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ወፃኢ ሃገር ብመሳኹቲ ቴሌቪዥን ትከታተሉ ዘለኹም በዓልና ንምኽባር በዓልና ንምድማቕ ዘለና ክብርን ጸጋን ንምርካብ እንሆ ወንጌል ክብር ወንጌል መንግስት ብብፁዕ ሊቀ ጳጳሳት አቡነ ባስልዮስ ዋና አማሓዳር ኦርቶዶክስ ቤተክርስቲያን ኤርትራ መንበረ ፓትርያርክ ክንበበልና እዩ። ወንጌል ዮሐንስ 19 ምዕራፍ 15 ክሳብ 27 ባረክ ነገረ ዘወንጌል ማቴዎስ ረዳው ለዚና አምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ለክረመ ሙስን ገነ ሰዓት ወትረስ ከላ ዓለም አለፍ እንደይ عسر شعته وانجيل يوحنس فقد 25 ساعة 27 ويقوما هذا مسكلو مريم امو واهتها لامو زبل ببصو ابونا خنببلنايو ዝቃል ዘእግዚእና አምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ለክብር መንግሥቱ ንፍየነ ስብሐት ወትረስ ከለ ዓለም ዓለም ኣብ ጥቓ መስቀል ኢየሱስ ከዓ ኣዲኡን ሓብቲ እንኡን ማርያም ሰበይቲ ቀለዮጳን ማርያም ገደላዊትን ደው ኢለን ነበራ። ኢየሱስ ነዲኡ ነቲ ዘፍቀሮ ወደ መዝሙር እውን ኣብ ጥቓኣ ደው ኢሉ ምስ ነረኣየ ነዲኡ ኣቲ ሰበይቲ እንሆ ወድኺ በላ። ነቲ ወደ መዝሙር ከዓ እንሃ ኣዲኻ በሎ። እቲ ወደ መዝሙር እውን ካብ ሽዑ ጀሚሩ ናብ ቤቱ ወሰዳ ዘይኣምን በወልዱ በህይወት ዘለዓለም نأمن قال قدوس وانجيل حراي ناي كبري ويناي ጸጋ ወንጌል ሕግናን ወንጌል መንግስትናን በብፁዕነቶም ተነቢቡ ናብ ተዳለወሉ ቦታ በለባስያን ተሰኒ ኸይዳሎ ካብዚ ብምቕጻል ብመሪሕነት ደብረ ሳይል ቅዱስ ሚካኤል ቤት ምኻ ሰብተረኛታት አድባራትን በሐፈሻ በሊቃውንት ቤተ ክርስቲያንና በደረጃ ሀገር ቆይሞም በዝቅ ቢያንሪኦም ዘለና መስቀል አብረሃ በከዋክብ አሰርገወ ሰማየ እምኩሉስ ፀሐየ አርአየ ዝብል ከምውን ዮም ይቤሎሙ ኢየሱስ ለአይሁድ እመኑ ብየ ወእመኑ በአቡየ ዮም እሰ ለእሊአየ أبره بمسكال يزبل مريحنات بلقاونت كوبهابنايو لقاونت بجزينا مسكال أبرها بكواكب تعسرق وسمعي كل ፀሐየ አርአየ መስቀል አብርሃ በከዋክብት አሰርገ ወሰማየ
ቄርሎስ ፀሐየ አራየ መስቀል አብርሃ በከዋክብት አሰርገ ወሰማየ ሃሌሉያ ሃሌሉያ ይቤሎሙ ኢየሱስ ይቤሎሙ ኢየሱስ ለአይሁድ ለአይሁድ እመኑ ብየ እመኑ ብየ ወእመኑ በአቡየ ወእመኑ በአቡየ ዮምሰለ እሊአየ ዮምሰለ እልያየ
حافلكم أسلموا
መድኃኒት ሕይወት ዝናይ ድህነት ዝናይ መድኃኒት ዕንጨይቲ መስቀል ዘይሞ ዳበሉ ምስክርነት መሃል እግዚአብሔር አምላክ ሊቃውንት በፀሓፍ ኣሎ ዘለና
ቤዛነ
هراي ሊቃውንትና ዝማሬ መላእክ يسمعنا ካብዚ ብምቁጻል መንእሰያት ትምህርት ሰንበት ደብረ ሳይል ቅዱስ ሚካኤል ነዚ በዓል እዚ ድምልከት ብዝተፈላለየ ገጸ ባህርያትን ተርእዮን ክመርሑልና ወይ ከቕርቡልና እዮም ሊቃውንትና ብኽብሪ ናብ ክብሪ ቦትኦም ይምለሱ ኣለዉ እዚ ክበሃል ፀንሐ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቤተ አይሁድ ክፍትንዎ እንከለዉ ክሳብ መዓስ ኢኻ ሰንፈላል ትገብረና ንስኻ ክርስቶስ ትኾንካ ጌርካ ነትነግረና ኢሎም ሕቶም ዘቕረቡ ንስኻትኩም ነጊረኩም ኣይሰማዕኹም ንምስክርነተይ ከዓ ኣይትበቕዑን ኢኹም እቲ ንዓይ ድምስክረለይ ግን ንስኻትኩም ዘይኮንኩም እቲ ዝተዋሃበን ንዕዮ ዝፈጸምክዎ እዩ እዚ ከዓ ሓጂብን ክትፈልጡ በአይ እንተኣመንኩም በቦይ እንተኣመንኩም ጽቡቕ ኣነ ነቶም በአይ ዝኣምኑ በዚ ዕለት እዚ ብመስቀለይ ገይረ ከብርሃሎም እየ
نتوم زي أمنوجين فداخ بوليوم أمو بأي إمانو أنا بأب وأب بي أنا ببو أبوخ أباي زنبر إيو سلازي نتوم ناتيجين زعلت زي بمسكلة جل خبرها اللهم إيه إلو زعتوا خيداني ولك أنت قابل الناس أنجو سلازي كبرات نسبة زابير ناس سعد مدب كنكيل كلنا تساتفتي أوش تهاجر يكون أو تهاجر نزب على زي إنك هتاتل زلنا زابير أملاق سنة على قبر الناس سلازي نفت مدب هراي مدب تمرتي منسيات تمرس نبت يقتل الله نسوين كابزليك أون تخلوص أنحو زي في الله نأكابرا مسكالين كبر مسكالين زقلز يخون كلنا بتصمونا بتأجستين كاتاتل بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك تأمراتاوي إت منفساوي مريت سمرة أتقول على عخندي أبيت أبحقوي دحان هذا دحان يزودي مسايكت كيدي لي رسي خيدي خا لومكو بعلم مسكديو أرسع خوان رأي دغراون تيتصعد غيايره اسمع عنده قنا بحقوي كل جزء كم زبهال مسك الصرخ ولو 10 مقابيتيو لمنتهي قلنا نحنا لوم نبعلو وزودي صبغ الله كويتاز تجمرلو كبز لومي 17 مسكرمي دحر 6 ورح خا 10 مقابيت رخيبو قنا زودي ورح مقابيت عبيت زوعللو بمخانو أبز ورحي مكرا قويتانا ذكرنا كنت أوم دا أمبر نا حقوس بعالات كنقبر سلازي قبقانا ليك أونت بوتاتنا أبتو قوعتا استجمرلو 17 مسكرم كم زخبر غيرمو هل نمشو حقيتا أقويتا زرخوتو فالو زودي قدس إليني أتبهال مش كمان شعو 3 مساكل ترخيبا إذا حانتنا قويتا كمان مشو تأمر غيرها موتا تنسيا وزودي غير كحشكا لغا بمسكال بزح تأمر يتغيرو زت رايكون بنا عنا حج خير فدنا وأبحقوي بجاق حانتن قرني داحن نساملس نمبر بزح حلو بجاق أبحقوي حانت من قرني شعورا نخيد وي أتودي تسدني تمثلني خا محتاج كاكوا قرنيو بالحراي كنركاي أب اسكندريا أباتي وفلوس ليك بابا سابز نبرو لجيزيو كلتا كريستياناتن حدا فلسكينو وزتبه لأيهوداوي نبرو سمعنا ندو نحنا سلامتنا نخرص نملخ بس ما أقول له منفس قدس أنت تيغاتبل هو
ንክርስቶስ ካብ ነምልኽ ሓፂርዋና ገበርና እንተኾነ ግና ረአዮም መዝናብራና ኩሉ ግዜ ድኽነት ሕጅስ ንሕና ነብራልና ድና ክንብል በረአዮ እዚ ንክርስቶስ ዘየምልኽ ፈለስኪኖስ ግና ረአዮ ኣዝዩ ሃብታም በዓል ጸጋ እዩ ስለዝስ ግደፎ ንምንታይ ከም ስትብል ምርካብን ምስኣንን ምድካይን ምፍታምን እኮ ኣብዚ ዓለም እዚ ጥራይ እዩ እንታይ መስለካ ብዘለካ ተመስገን ምባል ዝበለጸ እዩ ከም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ቁጽር 6 ዝበሎ የኣኽለኒ ዝሰፎነ ሃይማኖት ዓብ ረብሓ ኣለዎ ከም ዝበሎ ልክዕ ኾም እዩ ድሓር ከዓ ሃብቲ ንብረት ናይዚ ዓለም ሓላፋ እዩ ሕዝንያ እኳ ዘይንቕበር ሱቕ በለና በጃኻ እዚ መታዓሻሸው ዘረባ ጥራይ እዩ ከምኡ ይትበል እምብዛ ሃብቲ ምምናይ መንገድኻ ዕላማኻን ህይወትካን ይዘረስዓካ ነቲ ዘለካ ባርኸለይ ኢልካ እናመስገንካ ምኻድ ዝመስልዎ የለን ስለዚስ ዓቕሊ ግበር በጃኻ ሱቕ በል ኩሉ ግዜ ዲኣ ኣኺልካ ዓቕሊ ግዳፈና በጃኻ أنت فلسكن سعركي إذا قال لازم برناس كان بقى العين مخفات أبين عورا تريفا يقرم كايو زي وصحبتان زي رخوبة حكيمين يلن أجس رخيم خمان جنزبون قلبتون بزي فرد فيو أملاخنا بعلي ود ألمبر أنت هاي بهالكوين رتيل أخلا آمين قويتاي هذا كريستياناوي كرخبك يدللو انتاي كريستيان وا انتاي زرخب على راس دلني غريتا قويتاي اي فلتكون اتوبالله سلام نعخا يخون كبر فلسكينوس انتاي يمتيكا هو قويتاي فقادك أنت قاينو أقلقاليها خوني دليتي نسخة بهايمانوتي زي تأمن بمخانكا كتقلقلن نسبيت سبيك تحبرن عقباكاني قويتاي فقادك ترايخون نمبر إماناني أب هايمانوتك خاطون زعزز كان نقبره خم زين قبر هايمانوتو غير زعززنا يقبر فقادني خاف كونه نمبرنا نقرمو نسبلنا نقبر صبغن بار زعززنا كاخ تقبر فقادني خاف كونكا نممرنا نقرمو مسو تزاراريبنا بزعبا زبلكايو عب قدم حزب ختمسكر يخا صقام يلن فقادكم ملء قويتاي صبغن بار كساعات زادل نقر نقبر ندالون عبت معرفو صدمو أخلي ما يحبو الرأي قويتاي دحا نكرستاس انت خحيد ودا كجزر مخانو نقرمو بزقبا كنفتنو اتزادل عدالينا خنصنحمو اسكايو مصا هراي ممر
كم زبل كان غجبره قرم أملاخ يبرهالكم بروغ معالتي آمين بروغ معالتي صبغن بقر فلسكينوس أبي يالو أمسوه كم زريك كازلخو ترديو كان وسين كان زمصاكا خاتمسل مو نمسيحكا نت كريستوس زبهال كحيدكا أيهوداو تخون ديكا هو كحيدايه أيهوداو خوني أوي نتي هوتو بجاغا زحلفة نتي أمسكال تسقيلو كل مكراس تقبللك نتي تقبل وسكر صبغن بقر إذا سألي تريو دلخا نزمت سيصنا غرزل وزنجي أبافو قبرلو قرمن بقر بالحج دما نتو كينات حزومو أنت نجار تريفاتك الله بزو كينات جيركا أو كريستوس وجيكا النابلكا وقايو أو كريستوس وجيكا أو أملاح تأمراتك دنكيو يرئ له عيني صورت دي يرئ له تمسكنت يرئ له والي تري اللغي نايب حق تري اللغي تمسكن وقويتا يغرق برل قويتا محرت كون الأخل يغرق برل قويتا آمان بآمان قويتاي نسخا حق أني أملاغيغا قويتاي نتوم ستتأرات أورخان زخ حادوخان أملاغنتكا قل إسكي أغامو تمسكن قويتاي أوه إذا تأمر نباتي وفلوس كنقرون يقباي هو كنقرون مالي
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ኦ ሕዝበ ክርስቲያን ከምቲ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ሃደገለነ ማይተቦ ከመንትሉ ንህነ አሰረ ዚአሁ ማለት ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ አሰር አሰሩ ምእንቲ ኽንስዕብ ምልክቱ ሓደገልና ኢሉ ከም ዝፀሓፎ እዚ ሎሚ ኣብ መስቀሉ ዘርአየና ተኣምር ኣምላኽናን ፈጣሪናን ለዋህን ርህሩህን ብምዃኑ በደልና ከይጸብጸበ ንኣምልኾቱ ኽንስዕብን ኣብ ሃይማኖትና ኽንጸንዕን እዩ። ስለዚ ናብ ጻውዒቱ ነቕልብ ዞም ደቀይ በሉ ንበረኸትን ፈውስን ክኾነና ኮስቲርኩም ኣብ ተኻይላ ግበርዎ እሞ ነቲ መስቀል ከዓ ሒዝናዮ ንኺድ። بخمز خاز ودي مسكال قويتا عبي يتأمر قبر سمع عنده قنا بحقوي اتفلس كيلو الصباح لسبكة وز ودي نسخاء بيتو خلو زرعيو تأمر نخلو زقبرو بدل تنسيحو مش كلهم صدرقو بأباتي وفلوسة أميقهم قدوس قربان وسيدو وز ودي واي انت بحقوي دحرتا مسكال سرقبه لا كم تتأمر زقبير اي مسلنن نيرو تاريخنا نخنفلت كنا حاتتن كن لهسسن يقبعنا حجوين صار زحاتتك اخذ فلتك ريخذ ودي اذن كالئن عبي تأمر سلازلو لمسكال كنا خبرون ابز قبو خبري كنا قمتون يقبعنا واي انت بحقوي زقبو كبر مسوالكاس اتبقى داما يزرعخو اذكر كاني يزودي انت ريخة كمان تا محرت ما مهارتنا حوا كتصبق مع الجامعة غزي الله اتسمر ودي انت يا لو تبل بزعبا مسكالكم نقر انا تزارب ناسي بزعبا سقز الجامعة تعلل ايكونن سمعني ترى بحقوي نساك يتصبق مع تيلا غيراتو متيا ግን ገራያቶስ በትህቲስ መስቀል ጸኒሕዎ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መስቀል ረጊጻት ኸይዴራ ማለት ዲ ከመይ ድገሪ ምናና ዓናስ ግን ደሓር ምስ ነገርና ጉሒ ፈትሕ ግርብ ገበረት ሃብሮም ዛጓለ ናይ ጫማ ጽባቐ ኸይዕሸዋ ክብሪ መስቀል መሪጻ ይገርም ይበሓጎይ ይገርም እሱ ኤልካሉ ዶ ሰይጣን بوس لنسعرو كوايو كبر خين هبون كتأف انز تعر زلو ليخاز ودي سألاي سنات واترو مالكو عنا قياي ريز متانا حدا جيزيوين سيدنا كدانا مهرات أمو قوس أنا آتيو خمسة رخبة سامع اللهو كان نزا خيدانا مهرات لقيت كنبلا حق خاب حقوي أراك هين خافترش
درف اندادرفو عب مسقل يقبرو قريقهم دما قمت المسقل يمزخدون قالوين أب كداونتنا مسيرو زين فلتون زين السعودلون صحفات خلينا نخيدالونا زمن خفيو እግዚአብሔር هكذا أمسو على عدلنا زودي آمين أبو حقوي آمين ريخ زودي كمتي هاورا قدس باولوس زبلو مسكن نتوم زي أمنو عشنت نتوم إن أمن جنا حيل أملاخنا يو سلازي نمسكل كبري بعد مسكل كنبعل كدنا خا نعوز قبا كبري هبنا خنبعلون أب هيوتنا كم صندق علامة خنحزون بجا خنحالفلون يقبا بزوخنا نخد أزودي مسز بنا خوينا خنبعلو برخت مسكل كأمسز بنا خنكافر كي حالفنا نغطف سودي حق خب حقوي نخيل بل أنا مولو ما عند بزح نيتا ماهرة حق خزودي እግዚአብሔር مسو على عدلنا قبل بنا يحضروا سبحات لእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ማርያም ድንግል ወለመስቀሉ ክቡር ወሃያል አሜን። ተማሮና መለሰያት ተሰንበት እግዚአብሔር አምላክ ነዝዑ እዚ ክፍጽሙን ነዝ መልእኽት እዚ ብናይ ተርእዮ ምርኣይ ምእማን ስለ ዝኾነ ኣብቲ ብሕጊ እግዚአብሔርን ብቅዱሳንን ተማእኺሉ ተጻሓፈ ቃል እግዚአብሔር ተመርኪሶም ነዚ መዓልቲ እዚ ዝምልከት ብምዃን ሓይሊ መስቀል ንዝኣምንዎን ንዘምልኽዎን ስጋዕ ክንደይ ክብርን ጸጋም ዝህብ ምዃኑ ኣብቲ ሽዑ ዝተፈጸመሉ ዕለት ጥራሕ ዘይኮነ ንኹሉ ግዜ ጽንዓትን ክብርን ንኣመንቱ ኮይኑ ከም ዝኸይድ ነዚ ክብሪ እዚ ዳሕራይ ወይ ድሕረ ባይቱ ፈሊጦም ኣብ ባይታ ከም ዝቐበርዎውን እቲ ምስክርነት ስለ ዝኾነ ስለዚ ክቡራንን ኩራትን እግዚአብሔር ተኻብ ዝቐጽልና ነዚ ዕለት እዚ ዝምልከት ትምህርቲ بممهر سمعون بيانا حالة في سبكة وانجيل منبر باتياريك وهابنايو نعوم سناي نجر سناي بلغتي زي محالف بلغتي كبو እግዚአብሔር አምላክ ምስጢር ይግለጽ ለሎም ንዓና ኸኣ ሰማዕቲ እንከውን ሰሚዕና ኸኣ ንምትግባሩ ከም ተቃል አምላክ ዝብለና ነቲ ክንገብሮ ዝግባአና ኣተኩርና ከም ዝኸይድ ናፍቲ ዘተኮርና የኻኒ ጽንዓት ክንከውን ብድሕር ዝዊን የተሰማዕናዮ ኣብኡ ተግባራት ክንከውን ኣምልኾተ እግዚአብሔር ኣለና መባል ደይኮነስ እግዚአብሔር አምላክ ዝህቦ ስነ ስርዓት ጌርና ከይድ ከም ምዃንና ዝግለጽ ለዝኾነ እንሆ ናብቲ ትምህርቲ ንቕጽል ኣሎና مسكنو
እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብፅሓኩ ብወንጌሉ ዝኣመንኩም ብመስቀሉ ዝኣመንኩም እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብፅሓኩ እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብፅሓኩ እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብፅሓኩ እንቋዕና ብርሃነ መስቀሉ ኣብፅሓኩ حراي حراي من سنوات من ساعتنا زمار يا ملائكة يسمعنا سلازي عدمن عنان يهبهم تغلبة كريستيان كم مخانهم كابزي بمقصال نافتي علتاوي تمرتي انكيد بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين كلاتنا قدنان ملا سبنتنان بتمرت مسكال نمعتب بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين እግዚአብሔር አምላክና ዘፍቅረኩም ንእግዚአብሔር አምላክ ተፍቅርዎ ናያዴና ቅድሰ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ድንግል ማርያም ጸሎትን አማላድነትን ናይ ኩላቶም ምሕርያን እግዚአብሔር በረኸትን ረድኤትን ተአምኑ ናይ እግዚአብሔር ቤተሰብ ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ሐሙሻይ ፓትርያርክ ወሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን ብፁዓን ሊቃነ ጳጳሳት አባላት ቅዱስ ሲኖዶስ ማይቶተ ቤተ ክርስቲያን ሊቃውንት አይንተ እግዚአብሔር ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት ክቡር
أما حداري زوا ماكل أتو في السهاية كبران مراحة هايمانوت ناي كبر عدومات كبران سبا سلطان منجستن دبلوماتن كلهم أبز قدوس علت نزي قدوس بعال قدوس مسكال مركاب بحادنتن بفقرن تأكبكم زلهم نايك زيابيهر بيتسب بسمك زيابيهر أملاخنا كمي حديركم آمين زلمن كايا وزي كالي زهاب كايا وزي تفق بزناب الناب قولي بصحاي النفس لازم الجب حيوايك زيابيهر أملاخنا سلمات ليتي قنطيتو نابرهان معالتي بدحان السلام أبصيحو سموت أوعينا كان مسجنو سلز فقدلنا أملاك قدسان مدحاني عالم قويتانان مدحانينان إيسوس كريستوس زخبرن استمسجنن يخون ناهو سناي وناهو عدام صوبي هلو أهاو هبوري لبا أملاك داويت إنه أحوات بحدنة تأكيبهم نجزيابيهر كمسجنو نجزيابيهر كخبرو سناين طعموني كمزبلو ممنان نجزيابيهر بيتسب منفساويان بعلاتنان هجراويان بعلاتنان حدنتنان فقرنا نقلت اللوم مخسبنا سلازخونو نزوم منفساويان يخونو هجراويان بعلاتنا بفرها زي كوني بتبعات كان خبر بواقع زي تتمن متكاتا زي بالله كبرت هيوتهم سلهزبو من هاجرو من زوفيو سماتاتنا اغزيابيهر املاخنا رت نفسي يحبوم نا اغزيابيهر بيتسب اذ لو من خبرو زلنا كبر بعال مسقل ناي لو معامت راي كونن ناي زحالبك لتعامت دريبنا نخبرو سلازلنا اغزيابيهر زي نبورنا تفيو نبورنا مليسو أها خيبو بحادنات كان مسجنوس لذ فقدلنا ممنان نايك زيابيهر بيتسب أديتات بللتا نك زيابيهر مسجنو إذا إللتازي نايك المعامن نايعامن نايلومن يمو زيابيهر أملاخنا نلبنا حاقوس نخنفرنا دما إللتاس لازملو كبر المسجانان نعو يقنو ممنان نايك زيابيهر بيتسب بزعلت زي بيت كريستيان تم حلالفو ملختي بزعلت زي ببعال قدوس مسقل ان مهارو تمرتن تاي مهان مفلات اقداسس لازخوني نعو مسرت بمقبار بزعلت زي بيت كريستيان تم حلالفو ملختقن مهرينا زمهر زيابيهر زمعد زيابيهر يموك زيابيهر املاخنا مستيرون طبابون يقلصلنا ممنان نايك زيابيهر بيتسب እግዚአብሔር አምላኽና በባህሪው ሕያዋይ ስለዝኾነ ብጥፋት ደቂ ሰባት ዘይሕጎስ አምላኽ ስለዝኾነ ብውድቀት አዳምን ሔዋንን ምኽንያት ዝመፀ ሞት ኃጢአት በደል አበሳን ምድምሳስ ብልቢ ዝሓሰቦ ብነቢያት አቐዲሙ ዝተዛረቦ ንምፍጻም ምእመናን ጎይታናን መድሒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ሰለስተ አካላት ሓደ አካል እግዚአብሔር ወልድ ካብ እግዚአብሔር አብ ናይ ባህሪ አቡን ካብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ናይ ባህሪ ሕይወቱን ከይተፈለየ ካብ ቅድስት ድንግል ማርያም አዴና ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍስ ወሲዱ ፍጽም ሰብ ብምዃን ምእመናን ኣብዚ ዓለም እዚ ከማና ሕጊ መጽሓፋውን ሕጊ ጠባያውን እናፈጸመ ከም ዝተመላለሰ ድሕሪ እዚ ምእመናን ኣብ መወዳእታ ከምዚ ሕጂ ነኽብሮ ዘለና ጎይታናን መድሒናን ኢየሱስ ክርስቶስ ዓለም ንምድሓን بناتنا بدلن آبسان كمت نبي إساياس نسون حمامنا أبزبانو صروز تبهالي كلو آبسانا تسكيمو عمسكال كم تسقلي قدس بيت كرسياننا تمهرنا سلازم منان نايكزي أبهير بيت سب بعال قدس مسكال كنخبرن قدس مسكال كنرئن كلنا نذكرون نحاسبون نقرن تايون تيلنا بزعلت زممنان قدوس مسقل نجر دحنا استفصملو استقدس علاتيو كم تقدمنا زبلنايو نوبنا ادم استوهب تسفا نزقدم ابوتاتنا النبيات استوهب قال كيدان مفصام ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ ምእመናን ነገረ ድሕነት ፈጺምልና ማለት ንዘመናት ገዚእና ዝነበረ ሞት ካባና ርሒቑ
نزمنات جزيئنا زنبر مرجمن عبسان كابانا كبهرينا تدمسيسو بموت مغنيات نفسي أول زخيد نبري لو مؤمنان كريستوس أملاقنا مسكال تسغيلو لو مسايا بجنة اللهم بمبال بموت مغنيات ناب جنة نخدلو من قدي استخفتلو ساعات أوات جنة استخفتلو علاس لزغني كبر المسكنان نكزي أبير أملاقنا يقنو بنت هيوان تأتو هو تجنت وبنت مريم دنجل ترهو لنا داقمه بمغنيات هيوان استعاد أو جنة بمغنيات دنجل مريم عدينا سلاستخفتلنا قدوس مسكال ممنان نجر دحنا استفت أملو استعاد أوات جنة استخفتلو سلازغنة بيت كريستياننا بخبري تخبر الله مالتيو سلازم ممنان قدوس مسكال سلام زرخبنا له سلام تأوجلو علاتيو وسبك لومو جزان قدامي ملكت بيتروس مراف سلسة فقد عسر تحمشتي كريستوس أملاقنا بأكل سقا مسكالن كله بأكل نفسي ولا بموراد نتوم زمنات بتسألمات مقوحاتيات تأثيرهم زنبرو أبوتاتنا قدامو سلام نعخاتكم يخون بمبال سلام سبخلو علس لزخوني قدوس مسكال مالت نجر دحنتنا تفتسملو قدوس مسكال مالت مؤمنان سلام زرخبنا له سلازخونينا نقدس مسكال نخبرو زلنا تخلاي ملخت مؤمنان قدوس مسكال كنخبرن نقدس مسكال كنرئن كلنا كبرنا استملسليو كبر ولدنتنا استملسلو ጸጋና ዝረኸብናሉ ዕለት እዩ ምክንያቱ ምእመናን ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 1 ፍቅዲ 18 አኮ በወርቅ ኃላፊ ዘተሳየጠን አላ በደሙ ክቡር ቤዘወን አሕዋቴ በሐላፍ ወርቅን ብሩርን አይኮንኩምን ዝተዓደኩም ብኽቡር ደም ክርስቶስ ይኹም ተዓዲኩም ተባሂልና ስለዚህ ምእመናን ዋጋና ደም ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ቤተ ክርስቲያን ብኽቡር ደም ክርስቶስ አምላኽና ተዓዲጋ ናይ ቤተ ክርስቲያን አርማ ናኽሊልን ቅዱስ መስቀል እዩ ንሕና ኸ ምእመናን ቤተ ክርስቲያንና ኢተአምሩኑ ከመ አንቱም ታቦቱ ለመንፈስ ቅዱስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ አሕዋቴ ንስኻትኩምሲ ታቦት መንፈስ ቅዱስ ምዃንኩም ዳይ ትፈልጡን ኢኹም ምእመናን ምሕደር እግዚአብሔር ዝኾንናሉ ታቦት እግዚአብሔር ዝኾንናሉ መቅደስ አምላኽ ዝተባሃልናሉ ዕለት እዩ ስለዚህ ከምቲ ንቤተ ክርስቲያንና አርማአን አኽሊላን ቅዱስ መስቀል ዝኾነ ምእመናን ንሕና ድማ መቅደስ አምላኽ ስለ ዝኾንና አኽሊልናን አርማናን ቅዱስ መስቀል እዩ ስለዚህና ተሰኪምናዮ ንኸይድ ስለዚህና አርማና ብምግባር ማዕተብና ንገብሮ ስለዚህ ምእመናን ቅዱስ መስቀል ከነኽብርን ኮለና ውልድነትና ዝተመለሰሉ ክብርና ዝተመለሰሉ ዕለት ስለ ዝኾነ ቤተ ክርስቲያንና አኽቢራ ተኽብሮ ማለት እዩ ስለዚህ ምእመናን ሐዋርያ ቅዱስ ያዕቆብ ኦሆ በልዎ ለእግዚአብሔር ይመጽእ ኀቤክሙ ወእምቤ በልዎ ለጋኔን ይጎየ እምኔክሙ ያዕቆብ ምዕራፍ 4 ፍቅዲ 7 ክሳብ 10 አሕዋቴ እግዚአብሔር ንዑብያት ይቃወሞም ንትሑታት ግና ጸጋን ክብርን ህቦም እሞ ንእግዚአብሔር ተገዝእዎ ንስኻ ናባኻትኩም ክመጽእ እዩ ንዲያብሎስ ግና እምብበልዎ ንስኻ ካባኻትኩም ክሃድም እዩ ናይ እግዚአብሔር ጉዛት ናይ እግዚአብሔር መቅደስ ምዃንና ብምንታይና ንልለንቴልና በአርማና ቅዱስ መስቀል ማለት ስለዚህ ቅዱስ መስቀል ነገረ ድሕነት ተፈጸመሉ ቅዱስ መስቀል ክብርና ተመለሰሉ ዕለት ስለ ዝኾነና ንኽብሮ ዘለና ኣብ መወዳእታ ምእመናን ሳልሳይ ቅዱስ መስቀል ፍቅሪ እግዚአብሔር ዝተማሃርናሉ ፍቅሪ እግዚአብሔር ዝረአናሉ ፍሉይ እዩ ማለት እዩ ምእመናን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ ነቶም ዝቐትልዎን ዝወግእዎን ዝነበሩ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ዝበለሉ ዕለት እዩ ንገዛ ርእሱ ምስ ገዛ ርእሱ ዘተዓረቐና ዕለት ምስ እግዚአብሔር ዝተዓረቕናሉ ዕለት ካብ እግዚአብሔር ምሕረት ዝረኸብናሉ ዕለት እዩ እዚ ጥራይ ዘይኮነ ግን ንሕና እውን ንኻልኦት መሓርትን ይቕረባሃልትን ክንከውን ከም ዝግባአና ካብ ክርስቶስ አምላኽና ዝተምሃርናሉ ዕለት እዩ ስለዚ መስቀል ማለት ምሕረት ማለት እዩ መስቀል ማለት ምእመናን ፍቅሪ ማለት እዩ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ ነቲ ምስኡ ዝነበረ ወደ መዝሙሩ ክሳብ መወዳእታ ዝተኸተሎ እንሆ ኣዲኻ ብምባል እዩ ንድንግል ማርያም ኣዲ ሂብዎ ንሕና ኸዓ ምእመናን ክሳብ መወዳእታ እሙናት እንድሕር ኮይና
ካብ እግዚአብሔር ዝተዋሃበትና ህያብ ድንግል ማርያም አዴና ማለት እዩ ስለዚህ ቤተ ክርስቲያን ሰአሊ ለነ ቅድስት በድንግልና ጽንዕቲ በግርማ ስልምቲ ናይ መስቀል ህያብና ዝኾንክ ድንግል ማርያም ካወድኸ ሰላምን ፍቅርን ለምንልና እና በለት ተኽብራን ተመስግናን ስለዚህ ምእመናን ቅዱስ መስቀል ክንዝክር እንኮለና ነገረ ድሕነት ተፈጸመሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ዘሃበና ሰላም እናዘከርና ቅዱስ መስቀል ከነኽብር እንኮለና ምእመናን እግዚአብሔር አምላኽና ዘሃበና ክብር ተረዲና ገዛ አካላትና በንጽህናን በቅድስናን ክንዕቅብ ከም ዝግባአና ያ ቤተ ክርስቲያን ትመረና ቅዱስ መስቀል ከነኽብር እንኮለና ምእመናን ንሓድና በሓድነትን በፍቅርን በየቅሬታን በንስሓን ከነኽብሮ ከም ዝግባአና ቤተ ክርስቲያን ትምህረና ማለት እዩ ስለዚህ ከም ዝዕለት ዝገልጾ ምእመናን ቅዱስ መስቀል በንግሥት እሌኒ ምኽንያት ብናይ ንጉስ ቅዱስ ንጉስ ቆስጠንጢኖስ ፍቃድ ቅዱስ መስቀል ዝተቋዓተሉ ዝተረኸበሉ ዕለት ስለዝኾነ ምእመናን ቅዱስ መስቀል 300 ዓመት ዝኣክል ብጓሓፍ ተደፊኑ እግዚአብሔር አምላኽና ድሕሪ ነዊሕ ዓመታት ብተኣምራቱ ብቅዱስ እሌኒ ምኽንያት ንቅዱስ መስቀሉ ክብሪ ዝሃበሉ ዕለት ስለዝኾነ ምእመናን ንሕና ንገዛ ርእስና ናይ መስቀል ኣርአያ ስለዝኾንና ምእመናን ገዛ ርእስና ብመቃብር ሓጢአት ተቐቢሩ ከይህሉ بمقابر قحاف تدفينا كين هلو مؤمنان بزعلت زي نتخبر زخنا أكلاتنا بنصحة نتخبر زخنا أكلاتنا مؤمنان بقدسنا خنهان سو خمس قبانا قدس مسكال تقعيت وطي كم تبهالي نحنا ون مؤمنان كاب حاتيات كنوصي كاب كفو نغرات كنوصي ناي بيت كريستياننا ملختيو سلازي كم تقدمنا زبلنايو منفساويان بعلاتنا منفساوي بيت مرتنا سلازخونو بز قدس مسكال استقبلنا كبر نجرنا ذكرنا كبر قدس مسكال نعقبنا كذاب زلالم كنبر ناي بيت كريستياننا حدرايو هاوريا قدس باولوس نسب افيسون كمعد كله مراف حمشته فقد 15 اقو انك زكما تهوروا كما طيبان واكو كما عبدان احواتي تقنيات خفيمو نخل غزيكم ربحنا وعلكم كم عياش زي كونس كم لبامات تملالسو تبهلو سلازم منان كم لبامات كنملالس كبر هايمانوتنان كبر حدنتنان عقمنا خننبر ناي بيت كريستياننا ملختيو اذا منفساو بعالم منان هاغراو كبرلو اب ايرتراونتن منان ناتنا امبر نات كاز بحال يلن نحنا امبر ناتو ويكا نسو زبحال نجر يلن اذا منفساو بعلاتنا كلاتنا بحدنتنا نخبرو زلنا وصيتو دما ازي ممنان ሃይማኖታውያን አቦታት በሐድነት ኩላትና ህዝብ በሐድነት ከነخبርን ኮለና ነሐድና ክንካበርን ኮለና ካብ እግዚአብሔር ጸጋን በረከትን ስለዝወሃበና ምእመናን ሐድነትና ክንዕቅብ ስለዚ ልበ አምላኽ ዳዊት ናሁ ሰናይ ወናሁ አዳም ሶበይ ሄሉ አሃው ሁብረ አህዋት በሐድነት በፍቅር ክነብሩን ከለው ካው ዝዓብ ወልሐደ ነገር የለን ተባሃይሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ወዛቴ የኤቲ ትእዛዘንቲ አየ كما أنا أفكركم كما هو تفاكروا بيناتكم تأنا زبكم تزاز زيا كم تأنا نعهدكم زفكركم نسخاتكم دمان حد حدكم تفاريلو زيابير سلاما فقرني هابنا ممنانا موداتا نيبوتاتنا ملغت لنا إذا عمت زبيت كريستيان ناكل تشعين 14 حدنتن فقرن زمسرتت اللو عبيت نغرات سرحت اللو زيادة كلها ممنان سلاي زرقوت الإيس تمحول علاتيو أمونغو ناي إرترا أرثوذكس وهذه بيت كريستيانن ناي جبسي أرثوذكس وهذه بيت كريستيانن زنبرة في الليل سبلو حد النتن فقرن تجبرلو بتصوى قدوس أبونا ناب جبس بمخاد منفسه وعدد فتصاملو استقدس على الزخنة እግዚአብሔር አምላኽና ነዚህ ስለዘራአየና ክብርን ምስጋናን ንዑ ይኹኑ እዚ ጥራይ ኮነን ምእመናን ክብር ቤተ ክርስቲያንና ዝተገለጸሉ ኣብ ዓለም ቤተ ክርስቲያን ደሚቃ ዝተራእያትሉ ዕለት እዩ ኣብዚ ሓለፈ ወርሒ ምእመናን ብፃና ኣቦታት ናብ ሃገረ ጀርመን ብምኽያድ ናይ አብያተ ክርስቲያናት ንዓለም ዋዕላ ዝነበረሉ ግዜ ተሳቲፎም ቤተ ክርስቲያንና ምእመናን ቅድስ ቤተ ክርስቲያንና ንሸውዓተ ዓመት ዝኣክል ማእኸላይ ኮሚቴ ብምዃን ንዓለም አብያተ ክርስቲያናት ክትመርሕ ብሙሉእ ድምፂ ዝተመረፀትሉ ዓመት ስለዝኾነ ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላኽና ይኹኑ ስለዚ ምእመናን እዚ ክብሪ እዚ ናይ ቤተ ክርስቲያንና ጥራይ ዘይኮነ ናይ ሃገርና ጸጋን ክብርን ስለዝኾነ
دقمنا نكزيابير أملاخنا كبرن مسقانان يخنو لول እግዚአብሔር አምላኽና ዘመኑ ሐዘንና ናብ ሓጎስ ንብዓትና ናብ ልልታ ፍራሃትና ናብ ተዓዝ ለወጠሉ ሰናይ ዘመን ይግበረልና ኣሕዋት በሓድነት ብፍቅሪ ክነብሩ ሰናይን ጥዑምን እዩ ወስብሃት ለእግዚአብሔር ሕራይ ንመምህርና መምህር ስምዖን ቃለ ሕይወት የስማዓልና ካብዚ ብምቕፃል ብለባስያን ሰብተራ ነዚ ዕለት እዚ ዝምልከት መስተብቁ በእንተ መስቀል ዝብል ብድጋም ከብፅሑልና እዮም ብድሕሪኡ ስርዓተ ምህልላ ወይ ጸሎተ ምህልላ ክኸውን ኩልና ራኡ ንከታተል መስተብቁ ብድጋም ሕራይ ንጸሎት ኩልና ሓፍ ንበል ጸሎት ስለ ዝኾነ መስቀለ ክርስቶስ ያለ ለክብረ ዝንቶ መስቀል ክርስቶሳውያን ንስግድ በፍርሃት ወበረዓት ቺያው ፈጣሪ ለወልድ እስመ ቀደሶ በደሙ አኮ በደመ ማይ በመልዕልተ ዝንቱ መስቀል አመ ሞተ መለኮት በትስብእቱ ትስብእት እሰ መለኮቱ ተፈልጠወቱ ወይተተሳበቱ በእስረ ዝንቱ መስቀል ሐዋርያቲሁ ለዘሞተ እንዘ ይገብሩ መንክራት ሰደዱ አጋንንተ ወሰወሩ ጣዖታት በእንተ ዝንቱ አዘዙ መምህራነ ቅዱስ ወንጌል አምሳለ ፈጣሪ ልዑል ንስግድ ለመስቀል ወለማርያም ድንግል ለማርያም እሰ ዘንሰግድ ላቲ እስመ ነሣ ሥጋ እምሥጋሃ እግዚአብሔር ፈጣሪያ ወረከብነነ መድኃኒተ እምኔሃ ለዕፀ መስቀል
በባህር የሥጋ ዘሞተ ለእሎ ክልኤቱ ፍጡራን ስብሐተ ፈጣሪ እስመ ተዓረዩ በክብሮሙ Oh
كلهم كرسساويا إغيوم يكبال عقلنا إغيوم أولين رزقك علينا محاري أبراك محارنا تسالي أملاك سالنا نسبعنا ويخمت لمنا يلمنا بعلنا تبارك تقبلنا برخ أودامات يقبلنا بركة مسكال يقبلنا أقرنا من قصنا قدرتنا سراوتنا أدوارتنا مقرنية بردية حلولنا أبونا زب السماء أبونا زب السماء اسمك اسمك ويكون تكبر السماء كما هو في السماء زلزلتنا ونقل بسقاتي እግዚአብሔር ጸባኦት ሰላም ለኪ ሩሩህ ኢማንስ ወሩሩህ የከጂ ተመሲስ ኦ ተዘጋ እግዚአብሔር ስለኪ ሳይ ወጽሪ ለተንቲያን አበቁር ወልጅ ኢየሱስ ክርስቶስ ከመይስራኤል وأملاكنا من عيسى ክርስቶስ كأنك كان عطرات دمسا سيابسا ولد لبرم سسرى بدمو ኃጢአት ዓለም የእስራኤል ለክሙ ኃጢአት ዘገበርኩም ንስኩም እስራኤል አበው ቀሳውስት አው ዲያቆናት አግብርቱ አይባት መባት በኩኩኑት ዋልመሷል ይረሰን ይረዝብ ድልዋን ሙስተስማ እግዚኦ መሐረነ ክርስቶስ አሰርተውት በዛሬ ቤታነ ወዘይ በጽቀበነ ኩን በተዋል ወሳለ ይረስያን ይረስ ግድልዋን ሙስተስማ በእንተ እግዝእትነ ማርያም አሰርተውት ሕራይ ዝነበረና ናይ ጸሎት መደብ ወህትሙ ጸሎተክሙ በጸሎተ ሃይማኖት ከም ዝብል ብስርዓተ ምህልናን በአቡነ ዘበሰማያትን ብስርየትን ተፈጺምሎ ካብዚ ብምቕጻል ስነ ስርዓት ናይ ሽግ ወይ ዳሜራ ምውላዕ ስለ ዝኾነ ብፁዕ ወቅዱስ አቡነ ቄርሎስ ሓምሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ሃገረ ኤርትራ ብብፁዓን ሊቃነ ጳጳሳት ተሰኒዮም ናብ ሽግ ዳሜራ ክኸዱ እዮም። ብብፁዕነቶምን ብቅዱስነቶምን በርባዕተ መኣዝን ምስ ባረኹ ከዓ ሽግ ወሊዖም ንክቡር ኣመሓዳሪ
زوا ماكل اتو فساي هايله وليعم كوبيوم بدحرزي بخبر اما عداري اتو فساي هايله خا نايشيك مولع كون ايو سلازي كلنا اوشت هاجر يكون اوصي هاجر نزي قداي زي بعتوب انكاتاتل دلنا بعلنا بخبري نمفصامن بعلنا بصقا እግዚአብሔር አምላክ ንምላእን ማዕሪጉ ክውዕልን ከምዚ ብምባል كلهم تساتفتي مسجانا النهابت قدس بيت كريستيان انه النسرعات بمرعات هيمانوتن بأبوتات ليك آوينتن تسنيوم بصو وقدوس قداماوي ቄርሎስ حمشاي باتريارك ناي سرسن عاتشيك والله خدنو لباسيان نجزي وقاولتنا زور كما يكون بيزا بمباليو مزمور مهليت نخبري زبعال زين نخبري فان أبوتاتن زمر زلو بمسألك زور زور كما يكون بيزا كما يكون بيزا مسكلك كما يكون بيزا لكل عالم لبس سقا ماريا زبل مزمور ماليت يرسمعنا ذلو نخبري بصان أبوتاتن نخبري زبع المسكل الزن زواب ذلو طعم زيما ايو سلازي كورانن كوراتن اسبك ديابير بقطتا يكون تزواري تساتفتي نايزب على زي زلنا لእግዚአብሔር አምላክና ክብርን ምስጋናን በመሃብ ስነ ስርዓት ምብራኽ ናሽግ ዳሜራ ይፈጸማሉ በቅዱስነቶም بتوركاوي زخونه مسكلك لقتبارخنا كمي نسخاني نقول عالم سقا مريم لبسو بجا خون زفقده بزي اختبارخنا تبل يوم انا جماعه كذلك بمسكلك زوارك زوارك كما يكون يزا كما يكون يزا كله علم لبس السلام
كلنا نعلل كلنا نزمر نحبار مزمور نحبار حقوس نحبار إلتام كم سيب دمرت قوابرنا نهو سناي ولد ومن هذه أمله الرأي ببصنتهم بقدسنتهم قدوس باتريارك ቀዳማይ ቄርሎስ ሀገር ኤርትራ ስርዓተ ውራቸው ይፈጽምለው ኩሉ ዓለም ለብሰ ሥጋ ማርያም ومن هذه آدم السماء ومن هذه آدم باركنا بمسألك زواج كما يكون واللعم كان خور أم حداري خبوه يوم كبور أم حداري زوا مأكل أطوف الساعة يلقى ناشق جاميرا مولع سنة رعات كفوت سمو يوم بتصوى قدوس أبونا كيرلس قداماوي أمشاي باتر زاقر إتراش شق واللعم ببصنتهم بقدسنتهم نكبور أم حداري زوا مأكل أتو في الساعة هايلة أركبوا مالو كبور أم حداري خاني ناشيق مولع سرعات يفتسمو اللو كبراتن حزبك زابير أبوثات مكوانين مسافين كمون بصان باباساتن لكان باباساتن مرحة هيمانوتن سبسلطان منقستن قدمات آقايش دبلوماتن كبراتن مؤمناتن حزب እግዚአብሔር نزي بعال زي بتصمونا أوشت هاجر يخون أوصاي هاجر بمساقط تلفزيون تكاسل تلخم إنه إتي ناشيك بعلنا نقول درو الجميل الله بكبور مسكني
ክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ተወሊዓ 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 ብክቡር መስቀል ዝጸመተት ዓለም ተወሊዓ ብክቡር መስቀል ዝጸመተት እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ናይዚ ዕለት እዚ ክብረ በዓልና ሰላም ብሓጎስ ኣብ ምብፃም በፂሑ ዝምልከት ዕዱማት ኣጋይሽናን ስለዘለውና መጀመርያ ንቡፃን ሊቃነ ጳጳሳትን ከምኡውን መራሕቲ ሃገርን ሰበስልጣን መንግስትን ዕዱማት ኣጋይሽ ዲፕሎማት ስለዘለውና እዚኦም ቅድም ከይወፁ ብዝኾነ ሰብ ካብ ዘለዎ ከይንቀሳቐስ መጀመርያ ብፁዓን ጳጳሳትን ሊቃነ ጳጳሳትን ከምኡውን ሰበስልጣን መንግስትን ዕዱማት ኣጋይሽ ዲፕሎማትን ስለዘለዉ ንኽብሪ ናይዚኦም ብምሃብ ንሳቶም ቅድም ክወልጡ ክሓልፉ ብድሕሪ እዚ ከከም ደረጃታትና ክከይድ ካልእ ህዝቢ ነብሲ ወከፍ ኣብ ዘለዎ ይጽንሐና ክቡራንን ክቡራትን ህዝቢ እግዚአብሔር በዓልናን ፍጻም ስለዝኾነ
كمتي بسرعات زعتنا يوخ نأتقو لنا حجغاني أولا أنا بسرعات كخون قدس بيت كريستيان حضرات بل مكاين نايمن ورفات يارك مرحات مكاين أبوتين أقربون كال حنساب زوم حنساب نشتي حاس لزلنا أوات أنا خنتصبغ منتي حنساب من فريد بلا حوالي حاس لزلنا كلنا الناس خبز لزلوا أمام مسرعنا نصح حنساب من سنة مرسنبت أبدت لنا خبرن سنه ننات خبرن معرقن في السامين لزلوا زخونة وداك أني ما فتسمتو خطبقن مزازم يخمرك عند قبوش لزخونة مجمرتا مرحت هيمانوت أبوتات لك أنا باباساتن بدحرزوين اتهم كبران أبوتات أحوات أحات أبزلو مرحت هيمانوتن سبسلطان منجستن عدومات أجايش دبلوماتن كحالفوش لزخونو نخبري نايزياتهم بمبال كلنا أبدد لنا دو كنبل أخبرتي تاوين نزي كم تزلكم على فنت ببقبقت مع حاورنا كلاي أبقدست دميانا نعستا سلسة عمت زاكل أبهاجر جبسي قدوس سينودس زمهارن حجوين نهاجرنا هفتن سجان أديتاتهم كوينن أبزيد زلوا أفنت برهان زلبوتها فولي قدوس سينودس فقيدو بسحبن ناعيون سرحن يفتسم الله أمو بزلنا عقمي مغري حسابات قلوتاوي قزواوي حاجز كنوف يلن قدس سينودس ملختي محلف قدسات دناقل قدس دميانا زلوا كالي تساتان حقين خبر قبوس لازخونه بعلناوين ملكو الحزو بزوع على مسرت هجوين ملكو الحزو منتان أقبا من صنعة كلو بب معرقنا خنوت بسان أبوتات لكنا بسات نقدوس باتياريك أسنيوم مرحتها إيمانوت مرحتي منجست بسلطان منجست دبلومات أجايش يوردوا لهم كلنا حقين صنعة نخبرهم كنبل حنساب سب مزمور حراي أمنوس وكف بيت كريستيان بذي على تجمير ودلو ساعات مهللا كنا كايد معالتاوي أمنوس وكف بيت كريستيان نفس وكف زبك دي أبير مهللا خكايد قدس سينودوس ملختو يمحلالف الله مهلنا صبوق سلازخونه بقيلون عمبيبون فرين زلو زرعتنا تخزينون تعقيبين زلو مياتنان عينمات مياتنان نخبار خلنا እግዚአብሔር አምነው ወከፍ ቤተ ክርስቲያን መህልላ ከቋረጽ ኸይድ ቅዱስ ሲኖዶስ መልእክቱ የመሐልፍ አሎ ናዚያን ቅዱሳት ደናግል አዕዋት ድምያና ኸ ንዓሳት 13 ዓመት ኣብ ሃገረ ግብጽ ቅዱስ ሲኖዶስ ዘመሃረንን ሕጅጊን ናይ ሃገር ጸጋን ክብርን መርሓትን ኮይነን በአብነት መንፈሳዊ ዝጓዓዛ ዘለዋን እሞ ኣብቲ ተመዲብለን ዘሎ ቦታ ፍኖተ ብርሃን ናይ ሓገዝ ኣበርክቶ ናይ ሓሳባት ምኽሪ ናይ ገንዘባዊ ሓገዝ ክንውፍየለን ቅዱስ ሲኖዶስ ሓበሬትኡ ይህብ ስለዚ ጋሻ ክትዕድሞ ጥራሕ ዘይኮነ ክቡር ዝያዳ ኸኣኒ ክትእንግዶን ብግቡእ ክተፋንዎን እዩ ትፅቡቕ እሞ ክቡራትን ዓበይትን መራሕቲ ሰበስልጣን መንግስትን መራሕቲ ዝተፈላለዩ ሃገራት ዲፕሎማትን ስለዘለው
መራሕቲ ሃይማኖት ስለ ዘለዉ ንኽብሮም ቅድም ነዚኦም ጥጡሕ ባይታ ሂብና ከነሕልፎም ወይ ከነፋንዎም መልእኽትና ነመሓልፍ ብዘለናዮ ፀጥታ ሓንሳብ ኣጋይሽና ቅድም ነፋኑ ድሕሪ ጋይሽና ብምፍናው ድሕሪ እዚ ናፍቲ ዘለና ጠጋ ክንከይድ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ብደገን ብወፃኢ ሃገርን ብውሽጥን ሃገርን ነዚ በዓል እዚ ትከታተሉ ፀናዕኹምን ኣብ ምክትታል ዘለኹምን እግዚኣብሔር ኣምላኽ በዓልና ዝተባረኸን ዝተቐደሰን ይግበረና እንቋዕ ብሰላም ኣፈፀመና ፀጥታና ነኽብር ቀሪቦም ስለ ዝኾኑ ቅድም ንዕኦም ቦትኦም ክሕዙ ነፋንዎም ሕራይ ብድሕሪ ዝዊን ኣቦታት ካህናት መራሕቲ ሃይማኖት ስለ ዘለዉ መራሕቲ ሃይማኖት ኣቦታት ካህናት ከነሕልፎም ድሕሪ እቶም ሰበስልጣን መንግስትን መራሕቲ ሃይማኖትን መራሕቲ ሃይማኖት ኣቦታት ካህናት ሊቃውንቲ ዲያቆናት ስለ ዘለዉ ንዕኦም ክነሕልፎም ቦታ ንዕኦም ሕራይ እግዚኣብሔር ኣምላኽ እንኳዕ ብሰላም ኣፈፀመና ዝተባረኸ ርሑስ ዘመን ርሑስ መስቀል ይግበረልና ኣብ ቅድሜና ንሪኦ ዘለና ለምለምን ዕምባባን ፍሬን ብሰላም እግዚኣብሔር ኣብ ቦትኡ ኣብ ቤትና ዝበፅሕ ይግበረልና ናይዚ በዓል እዚ ፍጻሜ በዚ ኮይኑልና ኣለና እሞ ኩልና ስርዓትን ሕግን ጌርና ክንከይድ ምሕፅንታ ነቕርብ ዓበይቲ ኣለውና መስቀሉ